ناظم اعلی وحدت المدارس الاسلامیہ پاکستان، مبلغ جماعت اشاعت التوحید والسنہ پاکستان، دعوت ورکوم چې زمونږ استاد سره د قران او سنت پرانا کې مخاطب شي. حضرت مولانا سمیع الحق پشاوری صاحب حفظه الله تعالی. الحمد لله الذي خلق الموت والحياة ليبلوكم أيكم أحسن عملا. والصلاة والسلام على رسوله الذي أرسله بالحق مبشرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا قوا أنفسكم وأهليكم نارا وقودها الناس والحجارة عليها ملائكة غلاظ شداد لا يعصون الله ما أمرهم ويفعلون ما يؤمرون. وقال رسول الله صلى الله عليه وسلم: بدأ الإسلام غريبا وسيعود كما بدأ، فطوبى للغرباء صلى الله عليه وسلم.
محترم و حاضرین و مسلمانان دیر و درنو قدرمند و علماء کرام ارباب علم و دانش طلباء اعزام اور دیگر رفقاء کار اللہ رب العزت پا بے انتہا احسان و مہربانے منگ یوزل بیان نن 7 فروری سن 2018 عیسوی میلادی بدی علاقہ بڑخیلا ماندارا الاڈن دا اللہ دے دین خصوصاً دا اللہ دے کتاب پا نسبت دا اللہ دے رضا پا غرز را جمع شمش زچی دیز ہے ترہ اور سینم زمن یا اورور تاسولا دیر پا کلی طریقہ سا اہم ترغیبات در کول بمائے ترہیب اور بیا زما برادر محترم فضیلت الشیخ مولانا حسین احمد سے مال پداوت را کولو کی او خبر اوکڑا چی زمن ملما خپل منزل مقصود تراو رسی ما سوچ کاؤ چی منزل مقصود ترسی دل خوب آلی چی کلمن تا زمن مرام زمن غرز زمن طلب ملاوش اور آغا مقصد و منزل مقصدی خبرہ مقصود نظر زما اوستاسو دا طولو دا اللہ رضا پکار کمان دا اجتماعات مناقض کو تقریرونا و خطابات کو دا جلسو احتمام کو دا علماء کرام و بیانات اور خود رب رضا نمیلاوی گی یا دا رب دا رضا طلب نی دا طول خواری دا طول محنت او دا طول سعی با عبسی اول دا ذات دا پارا و بیاستا سٹول دا پارا درب پا بارگاہ کی دعا گوئے چی اللہ رب العزت زمان پا نیتوں کی اخلاص پیدا کی دیتون و حلو زلو کی زمان مرام او منزل مقصود او غرض رضا خداوندی اگر او دا اللہ دا رضا دا طلب دادا عمل دا پار روح دے سمچی بدن بغیر دا روح نا مڑمی مردوی بے جانی دا سی عمل نیکی عبادت دا دین خدمت دا دی جذبی نا غیر دا دی نیت نا غیر چاگا دا اللہ دا رضا طلب دے دا با محملوی عبس بی بیکار بی کلچی دا داعی اور دا سامعینو دعانو دا نیت دا اللہ دا رضاو گرزی نبیہ بداغی تلاشم کیگی تتبوہم کیگی داغی لٹون ابم کیگی داغی دا پار محنت او خواری او کڑاو او قربانی باسانی زکا چلی حقیر فقیر بندل دمروی دولت ملاوی گی شاغد رب العالمین رضا دا
ناغا چی پا ہر قیمت ملالی گی دا با ارزان سودا جی کلدی سودا سامن زمن زانوی کدا طول جہانوی کزمن دا دنیا فائدہ و مفاد راحت و آراموی ددی پا بدل کی منگلا دا اللہ رضا ملالی گی نو دا سودا ارزان سودا جی ماغا ایبن رسلو بیاناتو کی واقعہ دا بیر مہنہ میلے وقت چاہا شہدہ دا بیر مہنہ ہوئی پا وقت دا شہادت کی انا لقینا ربنا بلیبو عنا قومنا انا لقینا ربنا فرضی عنا و ارضانا او فرشتو زمن دا پیغام زمن قوم تورس ہوئے چی من دخپل رب سر ملاقاتو کا خدا ملاقات دمر کامیابو چی زمن رب زمن نرازی شو من دم درب نرازی زکر دیر سیرا جنتنا و جنت نعمتی میران فرضی عنا و ارزانا داد بیر مولد شہداؤ نقطہ نظر دے بلکی داغی مشاہدہ دا چی دا شہادت پا وقت کی شہید دا داغا علا مرتبی او درجی اللہ پا جنت کی اختارے وَلَصَوْفَ يُعْتِيكَ رَبُّكَ فَتَرْضَى رب راضی شن تبم راضی اللہ رضا شن تبم رضا و خوشحالے اس دا رب دا رضا تلاش درب در ازار لٹونا چی پا ہر قیمت ہوئی مومن لپکار زکا مومن چی کلمہ ویلی دا داری مطلبوں دا دے چی زب زندگی دا اللہ پا بندگے کے تیروں زکا اللہ یوازی زمان الہ لا الہ الا اللہ اور محمد رسول اللہ دے داغی پا نقش قدم با داغی پا اطاعت با دا اللہ عبادت کو دا معاہدہ و کلمہ بھی یو سودا دا ان اللہ اشترا من المومنین انفسهم و اموالهم بی ان لهم الجنہ اللہ ایمان والونا نفسنا مالونا پا بدل دا رضا چی اگر رضا سبب دا دخول دا جنت دے اغسط تی ایمان اُلگتا ایمان اُساتا رب بستانا راضی ہے سوچ پکار دے چی گٹا دے ایمان بپسے او ساتنا دے ایمان بپسے ارو خیار سڑے یو خزانہ واری مداغی دے گٹلو طریقم گوئی چی زمادہ خزانہ بسنگ ترلا سکی او چی ترلا سشوانو داغی پساتنم زان ککڑ کی خبر کی چی بھئی ندی حفاظت بسنگ کی اس درب رضا پکر ایمان کی وا او دب ایمان چی سبب در رضا خداوندیو اگر رضا دا اللہ نتیجی دا فلا و دا سعادت و دا جنت دے دلی ایمان گٹل بسنگئی نو ساتل بسنگئی دا دو خبری بگوش ہوش واو دلی ایمان گٹل بسنگئی پس دا گٹل نا دلی ساتل بسنگئی ایمان خلن دا خبر دا یہود دونوان پلندو الفاظو کستا سڑان دی دا پیشکولو پوشش کو ایمان خویری کی التصدیق بما جاء به النبی صلی اللہ علیہ وسلم اب ہر سمانل کہ امام الانبیاء جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم پیراتے ہیں اللہ دا حبیب پلاس یا اللہ سرالی گلی دا زرد ویخ دا آگی تسلیم والمنل اعتماد کول باور کول یقین کول زرد پتل کی دا آگی منل اوزے ورکول دیت ایمانو
اس دنی ایمان گٹل وسنگ دا ایمان وسنگ گٹری کی گی نو قرآن جواب ورکی ہادا بلاغ للناس ولینذروا به وليعلموا انما هو اله واحد. اور ایمان د گٹلو کوشش اور محنت کہوں پورا شہادا اگر ایمان بیان چی کئی نو آبا خدا اللہ قرآن دے ہادا بلاغ للناس. یو مصدری مانا دا بلاغ پا مانا دا تبلیغ دا قرآن رسول دی خلق تا دی رسول پکار دی او ضروری دی زکا دا خلق خدا دا دوانو جانو فلا موقوف دا پدی پوری نو حادا بلاغ للناس یا بلاغ پخپل مانا مصدر مبنی للفاعل مانا دا فاعلیت حادا بلاغ للناس دا قرآن رسول کے دے خلق لا صحیح کی دی او ایمان تا حق و ہدایت تا جنت او دا اللہ رضا تا رسول کے دے حادا بلاغ للناس. اس چیزا دمرا اہم کتاب دے دمرا لوی کتاب دے ولی انذروا به پکار دا چیزا مخلوق خدا دا کتاب اللہ پزریہ اویا رولی شی دیلا یر اور پیشی انذار اگر یرولو طویلی کی گی چیاغا بنا پا محبت وی پول فت وی دا خیر خواہے پا جذبوی آگے تا انذار وی لکی گی یو دشمن دشمن لرائی رائی دا انذار نہ دے یو دوست چسو کی یرائی دا خیر خواہے پا جذبر دیتا انذار وی نذیر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا امت دا خیر او دا امت دا بھلائے پا فکر امت لائے یراؤن کے دا سینو چی دشمن دشمن یرائی دا نفرت دا وجہ نا دا رحمت للعالمین دے دا خیر او دا بھلائے او دا محبت پا بنا نظیر دے یراؤل کئی ہو پدی یراؤل کی مقصد خیر فائی بدخواہی نہ دا نفرت نہ دے او چکل دا اللہ بندگان قرآن پا سہارا ایمان و حق تورسی نتیجہ بدائی چی دی با اللہ اوپی جائی لیعلم انما هو الہ واحد اخلاقی ویکن لا الہ الا اللہ دا علم صفت دا زلدی دا کلمہ با دی زلد سنگ فزیگی لیا علم علم ستوی نور فی قلب المؤمنی المقتبس من مشکات النبوت دا دا زلد صفت دی اس دا کلمہ چی پخلوی لمومن زلد با سنگ فزیگی حال قرآن ایمان با مومن بیٹی حال بلا بلا وہی گئے کہ نن پا ما عجز غالب دے ستاسو مرستا پکار دا اللہ دی امداد کی ستاسو مرگر کیا ضرور ہے اس گٹل و نبات ساتل دی گٹل و نبات ساتل دی دی ایمان حفاظت کول دی پدی آیات کثیرہ موجود دی احادیث متعددہ موجود دی خوزب اختصار کو لنڈی خبری ایمان با قرآن گٹھنی کی
قرآن بکر کی قرآن بکامل کی خود دی کارا گٹری شوی ایمان ساتنا بسنگ نبیا قرآن عبورا سورہ نحل 102 نمبر آیت لیتبت الذین آمن وہدن وبشران المؤمنین دا قرآن اللہ علی دلے دید پارا چی مومنان پا ایمان کلکشی دا مومنان ایمان محفوظ لیتبت الذین آمن ایمانی نصیب اغم سا وقت و سا دور چی دا قرآن او دا دی بیان پخلد صاحب قرآن اور اوریدن کی خوش نصیب صحابے کرام دا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ام یو دور یو زمان التبم دا اللہ دے کتاب پیش کو محبت ودا سی اجتماع جوڑے دل دا قرآن عاشقان برا اونڈے دل صاحب قرآن ودا اللہ قرآن دے تا کلاو کلاو بیانا صفا صفا بیانا اور دنی قرآن محبت جناب نبی آخر الزمان دا خپل رفاقاو پزرکی اور دزر پتل کی دا سی کس کرو چی صحابی با طول زندگی دا قرآن پسند کی وا او موت بم دا قرآن پسند کی عثمان چی شہید کی شہادت نلک ساعت مخ کی سترگی پٹی بھی اور خوب پا حالت کی دا امام الانبیاء سر ملاقات کی چالیس روز محاصرہ بعضی کتابوں نے سیرت لکھی 50 روز محاصرہ امیر المومنین محصور دے ظالمان و باغیان کے ظلم انتہا اخیری روز رالا دا شہادت سحر ستر کی پٹی شو رسول اللہ سر ملاقات صلی اللہ علیہ وسلم دلہ حبیب دا خوب پا حال کی عثمان تا دلاسی ورکی بھی عثمان ولی خط ایدہ اللہ نبی دے خلقو دیر زیادے شروع کرے تا گوائی چدا پورے ما پخبرو پیسو آغستو دی مسلمانانو لبی وقف کرو نندابو کوئی ہوگا پا ما بن دی عثمان چسے گیلا کولا ویکڑا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا خوب پا حالت کی تسلی ورکی دلاسا ورکی عثمان خفکی دما ستار روجہ را علماء وی روجہ دا اللہ دا عبادت بنیت وار روزہ روم غفراک سکاک سلون سبے خوڑل سبے سکندس روجی بیجی وی ستار روجہ را او زد حوزی کا اصل پا غال ناس تا انتظار کو عثمان زد منتظر چیت راشد حوزی کا اصل پا غال غرو جماعتی کرتے سبحان اللہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی خبر پا مطلب او دی خواب پا تعبیر عثمان کو آشچ رائیخ شا فوراً احتمام اوک قرآن کلاو اور دا قرآن تلاوت شورو کو ظالمان حملہ اکڑا دا قرآن لستو لستو شہید کا علماء وی عثمان نفل نہ کی عثمان دعا نہ کی عثمان بل عمل و عبادت نہ ترجیح نہ ورکی عثمان دا رب قرآن کو لاوئی چی خوب باندی پوشا چی اس دلو وقت دے نو چی دنیا نا دا تلل دا اللہ دا کتاب پسنگ زیر دا لوی سعادت دا لوی سعادت ابو حریرت فرمائی رضی اللہ تعالی عنہ یا ابا حریرہ علم الناس القرآن وتعلمه إنك إن مت وأنت كذلك دارت الملائكة قبرك اے ابو حریرہ طول زندگی دو قرآن پسند کی تیرا کا
کلا قرآن ازدکوا اوراو کلا قرآن بیانوا خلقو تخایا بیا پدی حال تالا مرگ رانے چیت قرآن بیان ان کے وی قرآن اوری دن کے وی قرآن خود ان کے وی دا قرآن ازدکو ان کے وی پدی حال مرگ رانے دمرلوی شرافت و سعادت و قدر و منقبت و عظمت با اللہ تعالی در کی چید آسمان فرشتے بستا دا قبر دلی دو دا پار دا آسمان نرا کزیگی کداد اللہ دا کتاب خادمان جوندیوی ہم دا دی سرا دا ملائک و رفاقتوی او کدی مرشی نو دا دی دا قبر دا دیدن دا پارا دا اللہ ملائک ما سن چلا یعصون اللہ ما امرهم ویفعلون ما یؤمرون اغا ما سونی مقربی پاکی فرشتی دلی قرآن والاو دا پارا اسمان نرا کزیگی او دا دی سر ملاقات کئی حدیث کی راضی امام الانبیاء جناب محمد مصطفی صلی اللہ علیہ وسلم پسواک کی با مبالغ کولا مسواک کی با مبالغ کولا صحابے کرام اتباعی نبی پا غرز باندی دفتسی مسواک کی مبالغ و کسرت سر مسواک شروع کا حتی کی دفازی اصحاب محمد اوری زخمی شول زرر پیدا شا رسول اللہ چی خبر شا چی صحابہ زمان دے اتباع پر شوق کی داسی کئی ممن اکڑا نانا یو حد پورے اعتدال سارا تاسو مسواک کوئے اور کتاسو ما تبورے چی زہر وقت مسواک کون ہر ٹیم زمان دلی سارا لگاوی او دا زمان دزڑا خواہشوی چی مالا مسواک ملاوشی او زدخپنی خلی صفائی حکما مسواک پکیو گرزوما حتی کی ام المومنین فرمائی امام الانبیاء چی کلا دل نظر پا حال کیو زمارور را اے عبد الرحمن ابن ابی بکر داغ پلاس کی مسواکو امام الانبیاء در دیر محبت پا نظر اغا مسواک تو قتلو زپوشو چی دا رسول اللہ زلواری چی دے سواکو کی مسواکو کی ما دا غینا دا مسواک راواغس اوخ پل اخلاکی نلون کا نرم کا بیاد اللہ دا حبیب پا اخلاکی نووہا اور عائشہ فرمائی دا زمان شرافت دے پٹول جہان اور پٹول کائنات اور پٹول مخلوقاتو زمانی زدالے چید دوانو جہانو دا سردار دا رخصتے پٹین کی اللہ زمان لعابی دا ہند محمد الرسول اللہ دا لعابی دا ہند سر یوزے کل کلچی صحابے کرامو مبالغو کولا پسیوات کی پمسوات کی رسول اللہ فرمائی نانا تاسو دے اعتدال پسیفت مسواک کوئے دمرا ڈیری مکوئے لکا زی چی کون دمرا کسرت سرے مکوئے چی زی کون ولی زماز تاسو فرط دے زلستن کے دا قرآن ما زلستن کے دا قرآن ما زلستن کے دا قرآن ما اور چی زکل قرآن للم اسمان نا فرشتی دا قرآن پا محبت کی صاحب قرآن ترا نزدی کی گی دمرا نزدی شی دمرا قریب شی چی فرشتی زمان پا خلق پا نخلی کی دی زمان پا نیشن نخ پا نخلی کی دی اور زمان دا خلی نا دا اللہ دا قرآن اوری زمان صدر یلی چی چرت زمان دا خلی دا بد بوئی بورتا نشم ویلے بلکہ خوش بوئی زمان دا خلی دا خوش بوئی فرشتو نظر ضرر او عذیت ورنکی زکا ما سر ہر وقت دی غمی زکا چی ہر وقت زمستن کے دا اللہ دا قرآن ما زمان لیلو نہار زمان دا کور زندگی دا جمعات جون او دا بازار جون زمان دا رفقا و سر ناستا زمان چہل پہل ناستا ولالا اور نا بچھونا دا اللہ دا قرآن سرئی او چیزا ہر وقت قرآن ویم نو ہر وقت فرشتی زمان
چاپی رہی او زما خلی ترا نزدی کی گی زددی و جنا ہر وقت دا مسواس کن چی زما دا خلی دا خوشبوئے دا و جنا فرشتو دا اللہ دا سزرر ملاو نشی دا سی حال اس دا فرشتی جوندی لستن کی دا قرآن یم رازی او چی دا قرآن والا وفات شی یا ابا ہریرہ علم الناس القرآن وتعلمه فإنك إن مت وأنت كذلك ضاعت الملائكة قبرك او ابو ہریرہ رفیق خاص خصوصی طالب و خصوصی مرگر دا خاص و خلق سر خاص خاص خبری کی مینوالو سر دے مینی او دے زڑا دے راز خبری کی امام الانبیاء دی طالب یمنی تا ابو ہریرہ تا یو عجیب اللہ عمل ورکی چا ابو ہریرہ طول زندگی دے قرآن پسند کی تیروا یاد دی لستل کوا یاد دی اوریدل کوا پدی حال کی تا نمبر را گے دا اسمان فرشتے بستا دا قبر دلی دو دا پار دا اسمان نرا کزیگی علماء حدیث عجیبہ خبر کے اگدی خبری دی لندی بے علماء حدیث عجیبہ خبری کے یو خدا چی دا عظمت و شان و دا مقام و درجہ و دا قرآن والا چی دی لپ جون کی فرشتی رازی مرگ نباد دا دی قبرنو لی دولہم فرشتی رازی اور دی نباد یا بل خصوصی امتیازی صفت دا دے مانا دا حدیث دا دا چی اے ابو حریرہ دا قرآن پسند کی جون او مرگ در تا ملاوشا تا خبری جستا دا رجا پس دا مرگا دا نورو مرکی دن کنا بجداوی نور خلق بمرکی گی قبرنو کی بخخی گی لیکن استا قبر دا نورو قبرنو نجدا بداسی چی تخو قرآن لسکن کے تخو قرآن آوری دن کے تا صرف قبر کی دا اللہ قرآن بیو چی چرت دا اللہ قرآنی نو انت دا اللہ دا رحمت نو بارانی دم رو پھر مقدار سرا بی حدا بی سیارا بی حسابا دا اللہ دا رحمت نو بارانی نستا فا قبر براوری گی چی فرشتو لب شوق پیدا کی گی مینا پیدا کی گی چی ہائے ہائے دا باران رحمت دا اللہ اللہ دا رحمتوں دا باران پا کم زیوری گی چی دی را کزی گی ما خستا روزا استا قبر استا مقبر بی اے ابو حریرہ سمر بی اشار دسی مقام دا بلچہ اور برے زندگی کی وفا دا ملائکو محبت دا ملائکو دا قرآن وانو سر وارا اغا مقربی فرشتی محبوبی فرشتی اللہ تو نزدیکانی فرشتی چاہا عرش نہ چاپی رہی اللہ تو دیر گرانی دی محبوبی دی دا اللہ پدر کے دیر وے مقام لرن کی دی اغا دا عرش فرشتی سورہ مومن اوم نمبر آیت کی اللہ فرمائی الذین یحملون العرش ومن حوله يسبحون بحمد ربهم ويستغفرون للذين آمنوا يؤمنون به ويستغفرون للذين آمنوا ربنا وسعت كل شيء رحمة وعلما فاغفر للذين تابوا واتبعوا سبيلك وقهم عذاب الجحيم دا دا چا دا پارا دا عرش دا ملائکو دا دعا دا فریاد و زاری پا در دا اللہ چا دا پارا دا قرآن حال و مقال دوانا ذکر فید دی ملائکو حالدار الذين يحملون العرش ومن حوله
چدا اللہ دا عرش دی تابیدار یحملون العرش لفظی معنی خدا دا چی عرش دا اللہ پور تکڑے دے لیکن علماء محققین وی چی دا اللہ دا عرش پور تکی دا المحضی پا حکم خدا وندی دی مخلوق دا دی طاقت نلری چی دا اللہ عرش دی پور تکی بیاد آئے تو متشابہات اندے دی کی تعویل صحیح دا دے چی حمل نمورات تابداری دا خدمتگاری دا الذین یحملون العرش ومن حوله آغا فرشتی چاہی دا اللہ دا عرش تابداری دی خدمتگاری دی عرش دا اللہ نا چار چاپی ردی آغای کار دا دے مشغل دا دا صفت دا دے عبادت دا دے داغی حاجت و ضرورت دا دے چی سبحون بی حمد ربیہم شپورز مسلسل دا آخ اللہ پا صفت کی دا اللہ پا پاکے کی دا اللہ دا توحید پا بیان کی مصروفی وی اور دا زبانی جمع خرچی ندا چی پخلوی لا الہ الا اللہ پخلوی چی اللہ اکبر لا حول ولا قوة الا باللہ الحمدللہ سبحان اللہ ندا لفازین ندا ناربازین ندا زبانی جمع خرچی ندا دا دخلی خبری ندی بلکی یؤمنون بیہی دا عرش دا ملائکو دا ظلم پر تل کی دا خبری پرتی دی اگئی پدی ایمانم لری او اثرم آغا خبر کئی چی کما خبر دا ظلمی پخن راشی و اثر نا کئی او چی دا ظلمی بس لفازی دا و نارا بازی دا و داوی داری دا دا خبری ہوایی دی بے اثر دی بے نتیجی دی بے برکت دی اگا خبر چی دا زلو نوی زلونو کی لاری جوڑی او زلونو کا گزیگی زکا فرشتی کا توحید بیانی نو یؤمنون بیہی دا زلو نے ہم منی اس دادا اسمان واحدین پوئیگی چی پزمکا کی ہم واحدین شتا دادا عرش سر خوشا کی دا توحید بیان ان کی دا توحید من ان کی پتہ لدیتا چی دا اللہ پا دیزمکا دا اللہ پا بندیدان و انسانانوں کیوں دا اللہ دا توحید خادمان نو کران شتا دیل پارزان فنا کو ان کی شتا جہان قربان ان کی شتا مات دا شاہ کشمیری رحمت اللہ علیہ قول رائے آدشا کل شیخ القرآن غلام اللہ خان رحمہ اللہ دا پنڈے دا حسین علی رحمت اللہ علیہ دا درس نا دار العلوم دیو بند تا حسین علی الوانی رحمت اللہ تعالی علیہ یو رکا اولی کلا اور شیخ دا پنڈے دا حوال اکڑلا ورطیوی دار العلوم دیو بند کی شاہ انور شاہ کشمیری بھئی لال بشے و آغت و زمان دا خط و زمان دا رکا و چٹے بورا سے شاہ سے چکل دیو بند کی دا مسند حدیث درس حدیث پا مسند نا اور حدیث درسی قول غلام اللہ خان شیخ القرآن ورسیدہ دق سلال او شاہ انور شاہ کشمیری رحمت اللہ تعالی علیہ دو حسین علی الوانی سے رکاو چی تیور کلا کلچ شاہ سے بکا تلا دیر پی عزت و احترام و قدر و عدب سر اب کلاو کلا کلی کلا پستر و پوری پوری کلا اور بیا طالبانو تیوی او طالبانو دا ہر چاخ پل صفت وی دا ہر چاخ پل شوق و ذوق و مشغل وی دا ہر چاخ پل مشن و منشور وی مالا نند دا سی شخصیت چی ٹیرا کر را غلی دا چی دا دا شوق و ذوق و مشغل دا لا الہ الا اللہ مسالہ دا ہر سرے پل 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 شوق کی فنا کی گی لیکن حسین علی دازی شخصیت دے چنے فنا فی توحید دے دے پلا الہ الا اللہ کی فنا دے اغد آسمان موحدین دی چنے اللہ دا توحید چگی دا عصر خوا کی وئی دا دزمکی موحدین دی چنے پدی زمکہ دا لا الہ الا اللہ چگی وئی
آغا بود مکانی ضرر نہ کئی دا مکان دا بود سرو کاوٹ نہ جوڑی گی دا لا الہ الا اللہ پتڑن دا ترلی شوی دا آسمان مخلوق او دا زمکی مخلوق دیر دا محبت رشتہ لری راشد آغینی عکاسی ہو گو رہے چاہ دا عرشو ملائک جنسی نورانی لیکن دری زمکی موحیدین چی جنسی خاکی دے اغا نورانی دی دا خاکی دی اغا آسمانی دی دا زمینی دی اغا معصوم دی دا غیر معصوم دی اغا اوچ دی درجی والا دی دی معمولی دی کم تر دی کمزوری دی گناہگار دی خطاکار دی لیکن یو خبرہ و یو صفت مشترک دے چاہا مسئلہ دا لا الہ الا اللہ منل دی بیان ولن دی اغی ہم دا سی دی او دی ہم دا سی دی اس دی پمیس کی دا جنس اختلاف دی پمیس کی دا مکان بور دا اسمان اور زمین فاصلہ اس رکاوٹ نہ جوڑی گی دا اسمان موحدین دزمکی دا موحدین و سرمی نہ کئی اور دا اینی اثر دا دی استغفرون للذین آمنو سنچ توحید بیان والدری مشغل دا دا سید موحدین دا پارت و آگانی کا والدری شمل دے سبحان سنچی بیان دا توحید دلی ضرورت و حاجت دے دا سید موحدین سر رشتہ دے ایمان و دا توحید و دا لا الہ الا اللہ پانل دلی ضرورت دے یستغفرون للذین آمنو بخنی غاری آغچا دا پارا چی ایمان روڑے دے اے زمان روڑا قرآن خلق واورا پش گوشی ہوشی واورا دزر پوگبونی واورا یستغفرون للذین آمنو دا فرشتی فدی پوئی گی چید اللہ پا بندگانو کی بیمانا بندگان مشرکان بندگان دا بخن قابل ندی زکتی لبخن نواری بیمانو مشرکانو لمغفرت نواری کواری نو صرف آمنو آمنو للذین آمنو موحدینو دا پار دا اللہ نبخن واری اور پدی کی دعوتی فکر در کناو موحدہ چی دا اسمان فرشتی ستا سرا دا توحید رشتہ پالین تاسو دا زمکی موحدین بخ پرمابین کی دا توحید قدر او دا توحید دا رشتی قدر بکوئے او کنا بکوئے کوئے بکوئے اگر دا اسمان ملائک دی چی دا موحدین دا پارا دا ہر سر خواہ کی دعا گانی واری تا سپر زمکہ کی دا یوبل دا پارا بدعا گانی وارے یوبل قدر بکوئے دا یوبل پا خوشالے با خوشالی گئے دا یوبل پا درد با دردی گئے دا یوبل پا تاوان با خفکی گئے علم دا نشن پا مخروانی کی حدیث کی راضی دعا الغائبی للغائبی اسرع للاجابتی دیو غیر حاضر مومنہ یو غیر موجود موحدہ پشیشہ دخبل بل مومن رور دپارا موحد رور دپارا دا اللہ نا دعا گانی واری اللہ پدی دیر خوش آنی گیو دا دعا گانی دیر زر قبلی کوئی بدا سمیتا اگر رونو کے مستاس یور رو زمین سیدھا کہنا اللہ بدعا کوئی اللہ دی مار توفیق را کی چھتا سولا دعا گانی دا سیدھا کرتا وہ خبر دیوز ہے آمدم برسر مطلب امام الانبیاء جناب محمد مصطفیٰ خفل صحابہ لد قرآن دعوت ورکی ترغیب ورکی دا قرآن دا منی تعلیم ورکی دا حق دا کل تعلیم ورکی اہمیت بیانے اور یو مجمع دا اغا مجمع و مجلس دا اللہ دا فرشتوں ہم لبریز دے چا اغا فرشتی آسمانی دی اور اغا فرشتی زمینی دی اغا ہم دا گناہ نا پاکی دی نو دا ہم دا گناہ دا ضرر نا پاک دی خیال مودے ور خیال مودے صحابہ تو صحابہ تھے
کہ ہر شب جن کی عید ہوتی تھی خدا کا فضل شامل تھا نبی کی دید ہوتی تھی اگ فرشتی اللہ دے نبی نے دیدن دا پارا اسمانوں نرا پوزی اور دل تا پزمکا شپور از ور سر چا پیرا دا محمد رسول اللہ رفقا دی اگ آسمانی دا گناہ نا پاک مخلوق دا زمینی دا گناہ دا ضرر نا پاک مخلوق کوئی نشوی نشوی اگا دا گناہ نا پاک معصوم دا دا گناہ دا ضرر نا پاک محفوظ صحابہ معصوم نا دی خو محفوظ خودی کر دی اگا دا گناہ نا پاک فرشتی عمرانی دا دا گناہ دا ضرر نا پاک خلقم رسول اللہ نا چاپی ردی امام الانبیاء فرمائی علیسا تشہدون بی اللہ علیسا تشہدون بی اللہ الہ الا اللہ ایتا سودا گواہی نور کرے چی اللہ نہ بغیر بل الہ نشتا وانی رسول اللہ اوزد اللہ رشتی نے آخری پیغمبر ماتور صحابو پیو آواز بلا توقف فوراً جواب ورک بلا بلا بے شکا مو خدا منلی دی چی لا الہ الا اللہ محمد رسول اللہ اس امام الانبیاء دا تعلیماتو نا قربان شما دو معلم اعظم دا تربیت نا قربان شما اگا محسن کائنات دے احساناتو نا قربان شما دا سینوی پدی حدیث کی دا لفظ رشتا نور و روایاتو کی بیاشتا خودی مقام کی رشتا دا سینوی چی مبارک شا جنت یعنی ہے تا سو ملی دی زلکی زائکری دی پخلم ویلی دی لا الہ الا اللہ محمد رسول اللہ تا سو دا اللہ محبوبانی ہے جنت یعنی ہے دا اللہ ولیانی ہے شریعے اللہ ستاسو ناراضی دے نانا دی مقام کی دا خبر رشتا زکدر تو خبر سبق دے چکلا اصحاب محمد وی آؤن من لیلی بے شک من لیلی جی لا الہ الا اللہ محمد رسول اللہ رسول اللہ فرمائی انہا القرآن طرفو بید اللہ و طرفو ایدیکم فتمسکو به فإنکم لن تضلوا ولن تهلکوا بعده ابدا دا تعلیم دے دا معلم اعظم دا اس ترغیب دے دا سبق دے بس دا اور ہے نہ چھوڑ دے خلاصہ ایمان گٹل او ساتل با پسی پسوئی گٹل ایمان با پا قرآن کی ساتل دا ایمان با پا قرآن کی اس دی حدیث کا توجہ بس اخیری مرحلی اخیری خبر آ رہا من ہر چی خوان دائم فراموش کر دائم اللہ حدیث یار کے تکرار میں امام الانبیاء فرمائی علیسا تشہدون بی اللہ الہ الا اللہ وانی رسول اللہ اصحاب محمد فرمائی بلا منو موخو ایمان گتلے دے موخو ایمان قبول کرے دے موخو کلمہ دے ایمان پزل کی ذکر دا پخلم ویلی دا لا الہ الا اللہ محمد رسول اللہ دا واحد لارا یو وسیلہ بس آخری وسیلہ ذریعہ دا نجات و فلاح دا انسانیت دا پارا دینا غیر پا بل سکی نجات بنی کہ یو انسان
دنیا کی دا اللہ دا قہر و غضب نہ نجات حاصل الغواڑی قبر کی دا عذاب نہ بچ کے دل غواڑی حشر کی دا اللہ دا قہر و غضب و عقاب و عتاب نہ بچ کے دل غواڑی لازمن ضرور ب ضرور دا کلمہ و پخپل زڑ کی زے کئی چدا کلمہ نوں دے کلمہ توحید کلمہ طیبہ لا الہ الا اللہ محمد رسول اللہ کلمہ ایمان اس یا صحاب محمد اقرار کئی نوس رسول اللہ فرمائی اور ایمان گٹن کو خوش قسمتو تاسو لزد ایمان دا ساتلو لارہم خیمہ گٹ دا ایمان مو اکڑا اس ساتل دا ایمان بکوئے سنگ بکوئے انہا دا القرآن طرفہو بید اللہ و طرفہو بی ایدیکم فتمسکو بہ فإنکم لن تضلوا ولن تهلکوا بعده ابدا دا قرآن ان هذا القرآن دا حبل اللہ دے زکا حدیث کے راوی پر تفسیر دا سورہ آل عمران کی محدثینوں مفسرینوں دا حدیث ذکر کرے واعتصموا بحبل اللہ جميعا ولا تفرقوا دلی آیت دا نزول نبار یو صحابی استفسار تے تپوس کی چی مل حبل اللہ یا رسول اللہ امام الانبیاء جواب ورکے کتاب اللہ حبل اللہ المتین الممدود من السماء الى الارض داد اللہ کتاب قرآن دا اللہ رسیدہ حبل اللہ دے اللہ سر درادی کی ذریعہ دا استاس و پمیرس کی دا تڑن وسیلہ دا حبل اللہ تڑن بپدی پڑی رازی اتفاق پر امت بپدی قرآن حبل اللہ برازی حبل اللہ دا اللہ سر رابطہ پا قرآن بجھوڑے گی زکا امام الانبیاء پس دا تجدید دا ایمان دا بیعتنا اصحاب محمد طول ناس دی متوجی دی اور رسول اللہ تعلیم ورکی سبخی جو ساتن بد ایمان سنگ کوئے اگر دا ساتنیوں دا حفاظت دا پارا دا اللہ قرآن باندی بمنگلی لگوئے ان هذا القرآن طرفه بيد الله وطرفه بأيديكم فتمسكوا به فإنكم لن تزلوا ولن تهلكوا بعده أبدا قرآن دے ایمان ساتنا کئی دلی قرآن یو طرف اللہ سخدے بل طرف تاسو سردے اس دلی قرآن یو طرف اللہ سردے زکا الممدود من السمائی الالاردی برا نخکتا راغلے دے برا نخکتا زڑنشے دے اس دلی خکتا مخلوق دا آغلوی برا عالی شانوی صفت لرن کے اللہ سرا ربط بپس پیدا کیگن انہا دا القرآن دلی او طرف اللہ سردے بل طرف تاسو سردے فتمسکو بیہی پلیک لگ منگلی اولک وینو فئننکم لن تزلو ولن تہلکو بعدہو آبادا قرآن باندی منگلی لبولو نباد قرآن سرا دا وفاد رشتی دا جوڑا ولو نباد حق دا قرآن ادا کولو نباد قرآن لزر ورکولو نباد قرآن دا پارا دا زر دروازی کلاولو نباد تاسو دنیا کی بد گمراہے نا بچے آخرت کی بعد بدبختے نا بچے دانوی اللہ دی دنیا و آخرت خیستہ سنگ و خیستہ کی تمسکو بیہی فإنکم لن تزلو ولن تہلکو بعدہو آبادا اس دنیا و آخرت خیستہ کی گی دا اللہ پا قرآن او دا اللہ کلی نیکانو بندگانو اللہ سرمینہ لرنکو
زکا زکا حدیث کے راضی امام الانبیاء فرمائی اذا رأیت الرجل یتعاق المسجد فاشهدوا له بالایمان یودارسی سڑے ہوئی نیچ جماعت تڑیر زی راضی جماعت سر امینا کئی زکا جماعت کی دا اللہ قرآن بیانی دی دا امام الانبیاء فرمان بیانی دی عادت دی قرآن سر امینا دا چرتا آواز دے فلانی جماعت کی دا اللہ دا قرآن ختم دے قرآن درس دے دا قرآن بیان دے دا قرآن تردیب دے دا قرآن پاونوان معنون اجتماع و جلسہ دا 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 اللہ بندہ دا پرکورنا اگر جماعت تا دا اللہ کو ترا روانی پا محبت دا قرآن سر شاری تا ترین چی ایماندارا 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 فاشهدوا له بالایمان فاشهدوا له بالایمان ادي حديث عمل کو نذکر چی ایماندارا دنیا او اخرت کامیابی دا اللہ تو قران کی دا قران او دا کامیابی زان لا جہان لا خصوصا فل اهل و عیال لا ورکا خوخی کا کر چتالم دا کامیابی دا دوانو جہانو نصیب شی مصطاب بچی او نصیلم ملاو شی مولانا سے محترم نی بچو پلاس کی موبائلی دی دا پیرہ روے احلات دی دا موسیقے اسباب دی دا بچی چی سواد دمانو نا متاثروی او داغی پلار روانی قبر کی وطالد دی سبدلی ملاوی دی لیکن ددی برعکس دا بچے ستا پچھون کی قرآن لولی ستا دا مرد نبات قرآن لولی تر سوچی لولی تالا قبر تداری اجر رسی اللہ دسی کہے کور ندر بی حی آلات لری کرما چی کم آیت ویلے سور تحریم یا ایوہ الذین آمنوا قو انفسكم واهليكم نارا وقودها الناس والحجارا او ایمان والو خپل ځانونه هم بچ کئ خپل اهل و عیال هم بچ کئ د جهنم دور نا او پلارا او دیو بچی مور ستا بچے چی معمولی تبشی نتنا کلارے کٹو خیگی دش پیدا بچے نستان خوب تختی دری بچی معمولی ضرر معمولی تکلیف معمولی بیماری ہوں مور و پلار نشی برداشت کولے دا بچے چی سبا دا جہنم پہور سوزی تا بانگی بستی نیگی ستا سنگ زڑ دے چستا بچے دا جہنم پلار روان دے او تنا قلار نشوی تا فکر من نشوی تا غم جن نشوی ستا سردا فکر پیدا نشو چیز با کم اسکر گو پا کم زڑ بخپل بچے دا جہنم پلمبو کی بھی نوا کد بچی غم نکے دا زان غمو کا چی سبا دا بچے پہور دا جہنم کی غرزی گی نو پتا بس تیری گی نوچی نیشی برداشت کولی اور اللہ خدا ویاؤں میں دو نزیات مہربان دے اغم دا گواری چی بندہ دا اللہ دا اللہ دا قہر و غضب نہ بچی نو دا بچاؤ حکمی در توقو انفسکم و اہلیکم نارا زان او خپل اہل و عیال دا جہنم دور نہ بچ کے اغور چی داگی بالا او ایندن خلق او گٹی بئی اغ خطرناک اور نہ زان ہم بچ کے خپل اہل و عیال ہم بچ کے اس انسانی ذہن کے سوال پیدا کی اللہ سنگ بچ کو منگا جزانی ہوئی بے وسا حقیران فقیران بے اختیار ایو تاریقو انفسکم و اہلیکم نارا سنگ بچ کن قرآن دا اصحاب محمد مثال پیش کئی چی قرآن نمخ کی کانو
فی ظلال مبین کم دی دے جہنم تا غرزی دل بالکل لازم ملزوم دا موصر کنتم علا شفا حفرت من النار فانقذکم منها جہنم دا کم دی پغالا ولا رفقا وفادار مرگری دا محمد رسول اللہ سنگ بچفل واتسیمو بی حبل اللہ جمیعا بس دا نسخہ دا دا ذریعہ دا دا وسیلہ دا نجات اغا صاحب محمد دا اعتصام بی حبل اللہ پا برکت دا جہنم دا کندی دا غارنا دا جنت اعلی مقامات تا رسید لی دی سر رسید لی دی واتسیمو بی حبل اللہ جمیعا واذكروا نعمة الله عليكم إذ كنتم أعداء فألف بين قلوبكم وأصبحتم بنعمته إخوانا وكنتم على شفا حفرة من النار فأنقذكم منها واعتصموا داغ نسخة نجات اور بچاؤ رکھو انفسکم واہلیکم اللہ مدہ بچو خوشحالی نصیب کا واول زان دے دیا جہاں نن چی پا بچو خوشحالے دا خوشحالی موزان دا خوخہ دا درستا بکینے قرآن با ازدہ کوئے قرآن دعوت باور کوئے قرآن سنگ کی جون با تیروئے خپل جون کی دا قرآن دا پارا با محنت و خواری و کرخ با کوئے اللہم ثبتنا استقامت آکی اللہم مزید فزید مزید ترقی راکی مزید ترقی رکھی من سا حقیران فقیران کمزوری کم تر خلق پاتی ما دا قرآن بیانون کی دا اللہ اولیاء لی دلی چاگی با قرآن بیانی دا قرآن با بیانون تابوی دا دی خلین دا جوندے قرآن منتظام خلی جوندے قرآن ننخور واجب اللہ بس دا بیان توفیق او دا وریدو توفیق دی اللہ را کی او دا طول محنت دی محور دا اللہ رضا وگت سبحانک اللہم و بحمدک اشہدو اللہ الہ الا انتا استغفرک و اتوب الیک روشی مفلی اخلاص یو مرگری دی رخ خبر اکڑ دا وی زمان مرگری دا اللہ دا کتاب سر وابستا دا کتاب سر دا تعلق داوی کن قرآن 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 حرزو دا بیان قرآنونا یو ندے پدی سوری یوم صفی قرآن یوم جسم عملی قرآن و سورت دا صاحب قرآن دا قرآن چی سوئی آبا کو دسی را آبا قرآن چی سوئی بودی نو کری دی آبا کو دوان قرآن نمان دا آبا نبی صلی اللہ علیہ وسلم سنت و شریعت تب دا قدر پا نظر غم خالی دا اللہ دا حبیب پا طریقہ بکو شکل و صورت و لباس و دا رسول اللہ پا طریقہ و سنت جو رسول اور سنگا چی فرشتے مغفرت گواڑی دا سی فرشتے ذکر دا اللہ کئی سنگا کئی حدیث کرا دی دا عرش فرشتی دا غی ذکر دا دے سبحان من زین الرجال باللحا سبحان من زین الرجال باللحا وزین النساء بالزوائب پاکی دا غزات لا چی سڑی خیستکڑی پر گیرو خزی خیستکڑی پکون سو دا دی عرش دا فرشتو تاسو بیان وارد دتا بیان وارد نبی یو گناہ دا سی چی وقتی یو تیم گناہنگار گناہو کی بس بیا تی روان شو سی شو کتوبو باسی ماف مشی کنو باسی بولی کنی شو یو دا سی گناہ دا چی مسلسل دا چی چا دا اللہ دا حبیب دا سنت نمخارو لے دی جماعت ترازی دا گناہ پا حال کی مستودری دا گناہ پا حال کی خوراک کئی دا گناہ پا حال کی
ودکیږي د ګنا په حال کې بس لاندا دا چې ټول ژوند د ګنا په حال کې تیریږي او خدای دې نه کی ته په دسي حال کې مرګ راغې نو د ګنا په حال کې او چې په کوم حال سره مړ شي په هغه حال به د قبر نه راپاسي تا نه تپوس کو زه یقیني خبره کوم جذباتو نه پاکه قسم دې زما په جوړه کې هیڅ نشته هیڅ خوبي نشته چې زه په تمه د نجات وکړم که څه شته د محمد رسول الله د شفاعت امید زما غوندې ګناهګار له به د الله حبیب انشاءالله شفاعت کوي او الله دې کړي خو که په دې حال کې رسول الله له مخې لرا چې په مخې د الله د نبي سنت د نبي نه د ټولو انبیاو سنت نه دی پرېښی نو ستا څخه دی د الله نبي به شفاعت کوي که شکایت کوي او د مرګ څه پته نه لګي توبه وباسي الله نه معافي وغواړي یا الله مونږ د دې ګنا د بوج نه خلاص کړه ځکه مونږ لیدلی دي چې په مشکله مړي په قبرونو کې ځای کی نو دا ګناهونه به کم ځای کړو الله مونږ د عذاب قبر نه وساتي د خپل حبیب مخې ته د شرمندګۍ او رسوایۍ نه وساتي سمرګرو د دعا وینا کړې د دعا کې چې الله رب العزت دې طول حاجتنا پورا کی مشکلات الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الرسل وخاتم النبيين وعلى آله وأصحابه أجمعين ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا انت مولانا فانصرنا على القوم الكافرين اللهم ارز عنا وارزانا يا الله يا رحمن يا رحيم يا صمد يا حي يا قيوم يا مهيمن يا ذا الجلال والاكرام يا رب العالمين يا ارحم الراحمين يا احكم الحاكمين لا اله الا انت استغفرك واتوب اليك لا اله الا انت سبحانك اني كنت من الظالمين لا اله الا انت الحنان انت المنان لا اله الا انت سبحانك اني كنت من الظالمين لا اله الا انت المستعان وعليك البلاغ لا حول ولا قوه الا بالله لا حول ولا قوه الا بالله اے دا آسمانوں عظموں کو پیدا کرن کیا اللہ اے نظام کائنات چلن کیا اللہ اے قرآن رالی گل کیا دا نبی علیہ السلام پلاس رالی گل کیا اللہ اے زمان ظلم کی دا قرآن محبت پیدا کرن کیا اللہ دی محبت لجلا ورکا دا رشتہ دا محبت دا وفا اگرزو من دا دی منی حق دار و قابل اگرزو بے وفا او جفا کروں کی مگر زو دے احسان احسان شناس اگر زو احسان فراموش مگر زو نمک حلال مگر زو نمک حرام مگر زو استاد دی لوی انعام شکر گزار مگر زو نا شکر مگر زو اللہ زمان زنا دا قرآن پا قلوب و آباد زمان جوندنا دا قرآن پا عمل آباد کا زمان نسلونا دا قرآن پا خدمت و علم و عمل آباد کا زمان وطن دا قرآن پا قانون آباد کا زمان قرآنونا دا قرآن پا برکات و آباد کا طول امت دا قرآن کریم پا نواراتو دا صاحب قرآن پا اتباع آباد کا منگل دا قرآن پورا پورا خیرونا راکا اگر خیر دا علم دے کارا خیر دا ایمان دے کارا خیر دا عمل دے کارا خیر دا خدمت دے کارا خیر دا تبلیغ و اشاعت دے رب دا قرآن خیر نہ رکھا دا نبی علیہ السلام دا اتباع خیر نہ رکھا اللہ دا قرآن والاو دا خدمت خیر رکھا دا قرآن والاو دا قدر خیر رکھا دا قرآن والاو دا منی خیر رکھا اللهم انا نسألك حبك وحب من يحبك وحب عمل يقربنا الى حبك يا ذا الجلال والاكرام استا حبيب ويري دو قران په ختم دعاګانی تبلیغ رب دا ټول دو قران په ختم راغون استا حبيب ويري دي معنا
ستا حبیبی دی مانا دا سپیرو ڈپونا حیاء رازی زمان اللہ ہوئی اللہ دا دی سپیرو دعا گانی قبول کا تشی جولے ستا کور تا دا خبن کور نرال اللہ ڈکی جولے ستا دا رحمتنو مواپس کا جولے مو ڈکی دا گناہون راوڑے گناہون نا خالی عاری مواپس کا اللہ من معاف کا یا اللہ من معاف کا یا اللہ من معاف کا پریشان اعتماد و ایمان منگل سہارا رحمت اللہ وقال ربکم ادعونی استجب لکم انی قریب اجیب دعوت الداعی اذا دعان اے نزدی ربا اے اوریدن کی اللہ اے قبلن کی اللہ اے معافتن کی اللہ زمنگا و زمنگا رفقا و عملنا قبول کا گناہونا معاف کا اللہ نے استاد ناراضگی آثار زمن دے گناہونا دے وجہ نصر گردی منگی علیہ چرد دکانو بارانو نشی بیا پکم اخلستان دا رحم بارانو بارو خورب مخلوق پریشان ہے اللہم انزل علینا غیثا مغیثا نافعا غیر ضار اللہم انزل علینا غیثا مغیثا نافعا غیر ضار اللہ پا من باندی دا رحم بارانو بارو زمان دا ظلم پا زمکا دا قرآن بارانو بارو دا قرآن پا بارانو زمان دا زرزمکا آبادا کا او پدی ظاہری باران زمان دا وطن آباد کا اللہ دا مخلوق پریشانی ختم کا اللہ من معاف کا اللہ زمان دا خفگان ختم کا اے اللہ دا زمان ناراضی شا زمان حاجتون پورا کا مشکلات حل کا دا دین و دا دنیا دا تکلیفون نمان بچ کا دا غمون نمان نجات را کا اللہ زمان رفاقا اہل مدارس علماء اخبل حفاظت کی والا اغیاروں پہ حملی دی اللہ دا حق پرست علماء حفاظتوں کا دا مدرسو والا حفاظتوں کا دین و دا دین والا حفاظتوں کا قرآن و دا قرآن والا حفاظتوں کا دا نبی علیہ السلام دا امت حفاظتوں کا اے الہ العالمین زمان بیمارے خی کا اللہ شفا ورکا ہم سے البعث رب الناس بیدی کا شفا لا کاشف له الا انتا اللہم اشف مرضانا و مرد مسلمین یا اللہ یا رحمان اللہم انصر من نصر دین محمد صلی اللہ علیہ وسلم واجعلنا منهم واخذل من خذل دین محمد صلی اللہ علیہ وسلم ولا تجعلنا منهم اللهم انفعنا وارفعنا بالقرآن العظيم اللهم اجعلنا ممن يحلل حلاله ويحرم حرامه ويعمل بمحكمه ويؤمن بمتشابه ويتلوه حق تلاوته على الوجه الذي يرضيك عنا اللهم اصلح لنا ديننا الذي هو عصمة أمرنا واصلح لنا دنيانا التي فيها معاشنا واصلح لنا آخرتنا التي فيها معادنا اللهم اجعل الحياة زيادة لنا في كل خير واجعل الموت راحة لنا من كل شر يا حي يا قيوم برحمتك نستغيث أصلح لنا شأننا كله ولا تكلنا إلى أنفسنا طرفة عين اللهم إنا نسألك حبك وحب من يحبك وحب عمل يقربنا إلى حبك يا ذا الجلال والإكرام اللهم قبلنا في رضاك وخذ إلى الخير بناصيتنا واجعل الإسلام منتهى رجائنا يا الله قربہ دا ملما ملمس یا بغیر دا غختانو نکی اللہ منستا ملمانا خون شکیلو دکا فقیرانی و حقیرانی خستا دا در سوالگر خوکی دیشو منگلی دلی دا سی جرگا دا دنیا والو پورو دریگو تشلاسی نو آپس کے زمانگ ایمان دے ستا دا در و تشلاسی نو آپس کے تا تستا دا اسماء و صفات و واسطا اللہ زمان دعا گاری قبول کرو ومنگو رحمے گا زمان نا خفگان ختم کا زمان نا رازی شا زمان مشرانو لا
زمون سره کړی شوی احسانونو بدلی ورکا دند شیخ صاحب مولانا صاحب بلوچستان مولانا صاحب چې په دې علاقې د ټول عمر نه د دین خدمت کړې د قران چلی والی ټول زندگی په دې تیر شو الله نن چې مونږ دا غو د شفقت محتاج یو کله کله مونږ دا غو نیمګړتیا محسوس کوو الله صحت ورکا چې زما مونږ دی ناچیزو کم تر راضیو بیان کی اللہ زم و شرام نصیحت ورکا قرآن دا غید و خلینا اللہ طول امت و رسول اللہ زم دا دا من سب نصیب کا و من دلی قابل و گرزو نا قابل دیا و نا لائکی ختم کا رب دلتا دا قرآن خدمت شہد من طول دی خدمت باندی گواہانی اللہ دا دید مغفرت فیصلیو کا دا قبول کا اللہ زمون در رفقا و ناراضی شا تمو ما شمانو چی قرآن ویلے مورو پلار دستر بوی اخوالے کا دا دنیا و دا آخرت دا خیر باعثے کا علم دا قرآن سر دا عمل ننافی ورنور کا اللہ دا معاشری دا خیر باعث ورلو گرزا دا قرآن پورا پورا برکات ورک سو کم پکی ما محروم کا ہر یو قبول کا د خپل دین او د قران د خدمت د پاره ربنا آتنا فی الدنیا حسنه وفی الاخره حسنه وقنا عذاب النار صلی الله تعالی علی خیر خلقه محمد و آله و صحبه.